نالہ سلام، سلام واہ، بستی ملاݨا، سارے مارکا ملاݨے ٻیٹھن تھئے۔ ٹیل۔ اے ہݨ نویں آبادی ہے، تقریباً سن 97، 98 کنوں اتھاں آبادی شروع تھئی ہے، ورنہ اے ٹیل ایویں کلھی دی کلھی ٹیل ہئی، اتھاں کوئی آبادی کائنی ہئی۔ وعلیکم السلام۔ بوہڑ، بستی بوہڑ۔ اور سامݨے بستی کرائی، نہر، خوبصورت منظر۔ نالہ سلام کنوں موچی ال تے آندے ہیں۔ روڈ، نہر، لمہ موچی والا۔ لمے موچی والے تے پہنچ ڳیوں۔ خوبصورت ویو۔ ہاں، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ کیا حال ہے سئیں؟ خیریت ہے؟ اساں لمی وستی، لمی موچی والے تے پہنچ ڳیوں۔ ماشاءاللہ سئیں، welcome, welcome. ہاں۔ استاد عبدالرحمان صاحب، لمے موچی والے تے سئیں۔ السلام علیکم۔ ذوالفقار خان، کیا حال ہے سئیں؟ کیا حال ہے سئیں؟ خیریت ہے، ٹھیک ہو، فٹ ہو، فرسٹ کلاس؟ ٹھیک ٹھاک، ٹھیک سئیں، فٹ، فرسٹ کلاس۔ نالہ سلام دو سئیں۔ اے سارے کٹھے آئے سئیں۔ کیا حال ہے سئیں؟ سارے خیریت نال، ٹھیک ہو، فٹ ہو، فرسٹ کلاس؟ ٹھیک ہے سئیں۔ جی پی ایس موچی والا، گورنمنٹ گرلز پرائمری سکول موچی والا، گیٹ۔ موچی والے تے ہک پرائمری سکول ہے گرلز، اور ہک بوائز پرائمری سکول ہے شیر والا۔ لمہ موچی والا، استاد مولوی عبدالرحمان صاحب دی وستی تے ماما غلام احمد خان دی وستی، مرحوم و مغفور، اللہ تعالیٰ انہیں کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے اور استاد عبدالرحمان صاحب دی عمر دراز کرے اور انہیں کوں سکھی صحت رکھے اور انہیں دا سایہ انہیں دے ٻالیں تے قائم رکھے۔ خوبصورت مسجد۔ طارق اسماعیل لمناݨی صاحب دا دولت خانہ، امناݨی صاحب دی بیٹھک۔ مامے جی ایم خان دا باغ ݙیکھ تے بڑی خوشی تھیندی ہے۔ 8 وگھیاں دا باغ انہیں لایا ہا۔ اے اوندی مین انٹرنس۔ مامے جی ایم خان دے باغ تے آ تے ہک شے ݙیکھ تے بڑی خوشی تھئی ہے کہ ولا ہوں باغ کوں اوویں اوندی اولاد سنبھلیندی کھڑی ہے اور سنبھالیا ویندا پئے۔ اے ٻال ہک گوݙی ݙیندا کھڑے۔ اے ہے اصل باغ دی حفاظت، باغ the care اور باغ کوں سنبھالݨ۔ پودا جلے ایندی تلے خدمت کیتی ڳئی ہے، تلے ہکوں گوݙی ݙتی ڳئی ہے، ول خوشی کنوں ہوندا ٻور ݙیکھو۔ ماشاءاللہ، ہوندے اتے پتے وی کائنی، لیکن ہوندا ٻور ݙیکھو اور ہوندا پھل ݙیکھو۔ امبیں تے ٻور دا موسم، امب ٻور چاتی پئے۔ اے کہ مامے غلام محمد خان دے اڄ تریے بیٹے اور او مامے غلام محمد خان دے باغ دے اتے آ ڳئے اور موجود ہن۔ اے وݙی خوشی والی ڳالھ ہے۔ چلو، او ہنیں دے لڳے ہوئے پودے تاں آپ سنبھلیندے پئن، انہیں لڳے ہوئے پودیں کوں تاں انہیں دی آبیاری کریندے پئن اور اے انہیں دی روح کوں تسکین ملدی پئی ہوسی۔ اللہ تعالیٰ مامے غلام محمد خان کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ آمین ثم آمین۔ تساں اتھاں اوسو کوئی اوسی، تساں نہ اوسو تے اے ویران تھی ویسی اور اے ویرانی تھیسی۔ تساں آیو، اساں آیوں۔ میں اینجھے ویلے مامے جی ایم خان دے باغ اچوں اجازت گھنساں۔ مہربانی، ٻہوں شکریہ۔